أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين.
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا سيدي يا سيدي يا رسول الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين یا رب کریم بطفیل حبیب کریم صلی اللہ علیہ وسلم جو کلام پاک پڑھا ہے اسے اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما بتقاضۂ بشریت اس میں جو بھی غلطی ہوئی ہمارے مالک اسے اپنی رحمت کا صدقہ معاف فرما اس کا ثواب نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً پیش کرتے ہیں آپ پاک پروردگار قبول فرما آپ علیہ الصلوۃ والسلام کے وسیلے سے یہ ثواب جمیع انبیاء کرام جمیع صحابہ کرام جمیع اہل بیت علیہم السلام و علیہم الرضوان کی بارگاہ میں درجہ بدرجہ پیش کرتے ہیں ہم سب کو عطا فرما یا پاک پروردگار حضرت آدم علیہ السلام سے لے کر آج تک اور آج سے لے کر قیامت تک یا مالک مولا جو مسلمان ایمان کی حالت میں رخصت ہوئے یا ہوں گے ان سب کی ارواح کو اصال کرتے ہیں ان سب کو عطا فرما یا پاک پروردگار اس کا ثواب ہمارے اعزاء و اقربا بالخصوص ہمارے والدین کو عطا فرما اور یہ ثواب بالخصوص جو بانی محفل کے یا مالک مولا عزیز و اقارب میں سے جو مسلمان اس دنیا فانی سے رخصت ہوئے جن کے اصال ثواب کے لیے اس محفل کا اہتمام کیا گیا بالخصوص ان سب کو یہ ثواب پیش کرتے ہیں سب کو عطا فرما بتقاضۂ بشریت ان سے سرزد ہونے والی خطاؤں کو درگزر فرما یا پاک پروردگار یا مالک مولا ہم سب کو فکر آخرت نصیب فرما یا مالک مولا ہمیں اپنا خوف عطا فرما ہمیں اپنے حبیب کے عشق میں رونے والی آنکھیں عطا فرما ہمیں بار بار حرمین طیبین کی حاضری نصیب فرما یا پاک پروردگار بانی محفل کی ہر آرزو جو جائز ہے ہر مراد جو جائز ہے اسے شرف قبولیت عطا فرما یا پاک پروردگار ہم سب کو ایمان کی سلامتی عطا فرما یا مالک مولا اپنے اعزاء و اقربا کے ایصال ثواب کی محافل کا انعقاد کرتے رہنے کی ہم سب کو توفیق عطا فرما جو احباب یہاں موجود ہیں ان سب کے دلوں میں جو بھی جائز تمنائیں اور مرادیں ہیں میرے مالک آج کی اس محفل کی برکت سے سب کو شرف قبولیت عطا فرما یا پاک پروردگار ایک مرتبہ پھر دعا گو ہیں یا مالک مولا ہم سب کو ایمان کی سلامتی عطا فرما یا مالک مولا ہم سب کو فکر آخرت نصیب فرما ببرکت ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما
صلی اللہ علی النبی الأمی وآلہ صلی اللہ علیہ وسلم صلاة وسلام علیک یا سیدی یا رسول اللہ سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا ومولانا محمد وعلى آلہ واصحابہ اجمعین.